ناظرين اوهان کي ڪنهن بريڪنگ نيوز ڏيندا هلو ته Hyderabad motorway corruption scandal ۾ Makhdoom Mehboob Uzzaman پاران ملوث آفيسرن خلاف ايڪشن، صوبائي وزير روينيو مخدوم محبوب الزمان جو سينيئر ميمبر بورڊ روينيو کي خط، موٽروي ڪرپشن اسڪينڊل ۾ ملوث روينيو آفيسرن جي فرصت طلب، جاچ ڪميٽي جي رپورٽ ۾ نامزد روينيو آفيسرن جي نشاندهي ڪئي وڃي. ناظرين اوهان کي ڪنهن بريڪنگ نيوز ڏيندا هلو ته Hyderabad motorway corruption scandal ۾ Makhdoom Mehboob Uzzaman پاران ملوث آفيسرن خلاف ايڪشن، صوبائي وزير روينيو مخدوم محبوب الزمان جو سينيئر ميمبر بورڊ روينيو کي خط، موٽروي ڪرپشن اسڪينڊل ۾ ملوث روينيو آفيسرن جي فرصت طلب، جاچ ڪميٽي جي رپورٽ ۾ نامزد روينيو آفيسرن جي نشاندهي ڪئي وڃي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.